توهان کي ياد ڪونه هو پر اڄ جي تاريخ سڄي هندستان کي ياد آهي ڇو اڄ اميتاڀ بچن جو به جنم ڏينهن آهي. واه واه. ديپڪ ايترو وڏو ڪوڙ ڳالهائيندو آهي اها خبر ئي ڪونهي. الله. ڪير مڃندس هي 46 سالن جو آهي. اڃا 25 سالن جو. 25 وڌ ۾ وڌ کڻي 26 ها نه. 6 مهينا اڳ اڳ ڳالهه. پوء ڪوٽ جا جون واڌايون هجنئي. واه واه. هاء واه سڀئي چئو. ديپڪ هميشه هن دنيا ۾ جڳمڳائيندو رهي. ماتا راڻيء جي ۽ ماتا رڪمڻي ديوي جي سدائين آسيس ان جي مٿان رهي، سدائين سائو رهي، خوش رهي، پرسن رهي، آباد رهي، سوسٿ رهي، ديرگايو ماڻي. اسان ڀائرن جي اها ئي دعا آهي ۽ آيل سڀ ماڻهن جي طرفان، سڀني ڀائرن ڀينرن جي طرفان به ان کي جڳ ۾ لک لک واڌايون. تاڙيون هڻو ڀائي سڀئي تاڙيون. ها ها اڄ خوشي جو ڏينهن آهي. ها ڪيڪ به ڪٽڻو آ. اڄ خوشين جو ڏينهن آيو آ سڀئي نچنداسين ڇو ته اهڙا موقعا.